सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। असं गोल दिसतो ना गुलाबजाम। ગુલ جي ڳالهه هلندي پئي آهي، جيئن پاڻي تي تجربو چيوسي، ائين حقيقت ۾ گل تي به تجربو ٿيو. وڏي ڪمال جي چيز هئي، وڏي ڪمال جو تجربو هو. هاڻي گلاب جا گل، هاڻي گلن ۾ ڪنڊا ته ٿيندا ئي ٿيندا، ۽ ڪنڊا به ٺيڪ ٺاڪ هوندا آهن. گل هڪ هوندو آهي، جي ڀيد ۾ ڪنڊا پتا ٻيا جيڪو هيٺ ڪچرو الائي ڪيترو ٿيندو آهي. سو انهن گلن جا ٻوٽا پوکيا ۽ پوکي ڪري جي قلم لڳائي انهن گلن جي تعريف ڪرڻ شروع ڪئي ۽ پنهنجو وشواس جيڪو مان سوچان ٿو منهنجو گل اوڙو ٿيندو. هن چيو منهنجا گل ايڏا خوبصورت ٿيندا، ايڏا سٺا ٿيندا، ايڏا ڀلا ٿيندا. ان جي تان ايڏا ڀلا هو، ايڏا خوبصورت هو، تان پاڻ ايڏا سٺا هو، ايڏا سڳنڌت هو، ايڏا نرمل هو، ڪومل هو، تان سڀ کي سک ڏيڻ وارا هو، تان کي سڀ سک ڏيڻ، تنهنجي ڪري تان جي جيون ۾ ته ڪنڊو ٿيندو ئي ناهي. ڀئي ڪنڊو ايندو ڇو؟ ڪنڊو آهي ئي نه. ۽ وڏي ڳالهه آهي. جيئن ان کي اهو هيو ته گل ۾ ڪندو ڪيئن؟ گل ته گل آهي نه. گل ۾ ڪندو ڇو هجي؟ اهو هجي ئي نه. روز روز جيئن گل کي چوڻ شروع ڪيون، ڀائي مالڪ ۾ وشواس هو، مالڪ چاهي ته گل ۾ ڪندو ڇو ايندو؟ چڱي ماڻهو کي ڏک ڇو هجي؟ ۽ جيئن جيئن هو تعريف ڪندو ويو، جيئن جيئن هن جو وشواس وڌندو ويو، ته وڏي ڳالهه آهي. جيڪي جيڪي گلاب جا گل وڌيا، ان جي ڪنهن به ٽياري ۾ هڪ به ڪنڊو نه ٿيو، بلڪل صاف سٿرا، خوبصورت ٽياريون ئي صاف ٿيون، جيڪو بنا ڪنڊي جو گل ٿيو. ته وشواس، يقين ۽ بهتر سوچ. يعني اهي سڀ ڪنڊا ختم ڪري ڇڏينديون، باقي گل وڃي بچائينديون. جيڪڏهن اسان چاهيون اسان جي جيون ۾ دک تڪليف هجي ئي نه ته مالڪ ۾ وشواس ۽ يقين آهي دک وري ايندو ئي نه، تڪليف ايندي ئي نه، ڇو ايندو؟ جڏهن مان اهڙو غلط ڪم ڪندم ئي نه مان کي ٿيندو ڇو؟ ته آهستي آهستي جيڪڏهن گل منجهو ڪنڊا نه وڃي سگهن ٿا، ڪنهن ٽالي ۾ هڪ ڪنڊو نه ٿئي ته پوء اسان جي جيون ۾ پريشانيون ڇو نه ويهن؟